السلام علیکم، میں محمد پرویز، یوٹیوب چینل راجن پور۔ جیں پہلے سبسکرائب نہیں کیتا تو سبسکرائب کر گھنو۔ تے ساݙا اڄ دا ولاگ نیا جاری کرنا پئے۔ راجن پور دے وچ، شہر دے وچ چھوٹے چھوٹے سٹاپ بݨے میٹرو بس دے۔ تے اڄ تہاکوں سٹاپ ݙکھیندے پیوں۔ تے ماشاءاللہ سٹاپ بہترین خوبصورت بݨایا ڳئے۔ تے میٹرو بس جاری کیتی ویندی ہے۔ تے اساں او تہاکوں ݙکھیسوں۔ تے اساں پہلے تہاکوں ݙکھیندے پیوں راجن پور شہر دے وچ۔ ساݙے نئے ولاگ دے نال انتظار کردے رہو۔ ماشاءاللہ سئیں، ساݙا اے ڈبل روڈاں ہن ساݙے راجن پور شہر دے وچ۔ اے ݙیکھو کیویں سجا کھڑن، خوبصورتی ماحول بݨائی کھڑن راجن پور ساݙے شہر دے وچ۔ اے ݙیکھو ماحول ہی ماحول، لائٹاں شائٹاں تے یہ وہ پروٹوکول ہے۔ تے اساں ویندے پیوں فخر جہاں پارک، تہاکوں ݙکھیندے پیوں فخر جہاں پارک کیویں سجی پئی ہے۔ اے ݙیکھو ماشاءاللہ لائٹاں، لائٹاں ہی لائٹاں۔ ݙینہہ تھیا کھڑے۔ مہربانی وزیر اعلیٰ مریم نواز دیاں شکر گزار سے۔ اتنا ساݙے شہر کوں ترقی ݙتی پئی ہے۔ تے ساݙے سردار ہن ماشاءاللہ، انہاں دے وی شکر گزار سے ساݙے سردار۔ مہربانی ہن ساݙے سرداریں دیاں وی۔ اے ݙیکھو۔ اے ماشاءاللہ ساݙا راجن پور کیویں سجا ہویا ہے۔ آخری ہے خدا۔ اے ݙیکھو بݨدے پن، کم شم تھیندے پن۔ ساݙے راجن پور شہر دے وچ خوبصورتی کوں ٻہوں سارا پسند کریندن۔ اے ݙیکھو گیٹ وغیرہ سجا کھڑے۔ تے ماشاءاللہ ٻہوں آخری بݨے کھڑن۔ دوستو، ݙیکھو ساݙے شہر کیویں خوبصورتی ہے ساݙے شہر دے وچ۔ اے ساݙا شہر دی خوبصورتی ہے۔ ساݙے شہر دی خوبصورتی ݙیکھو۔ دوستو، اساں اے راجن پور شہر دے وچ ڳئے کھڑوں۔ اے ݙیکھو مریم نواز ماشاءاللہ بہترین کم کیتے پئے۔ اے سٹاپ ݙیکھو دوستو، اے میٹرو بس دا سٹاپ ہے۔ تے چھوٹے چھوٹے سٹاپ ہن ماشاءاللہ، اے بتیاں شتیاں لڳیاں کھڑن، ٻلسن ہݨ۔ تے اے ماشاءاللہ مریم نواز ایہو کم کیتے پئے، باہر راجن پور کوں سجائی پئے۔ ایویں سجے ہوئے راجن پور لڳدے پئے۔ اے ݙیکھو، اے میٹرو بس ہے خدا۔ اڈا تیار تھی ڳئے تے چھوٹے چھوٹے سٹاپ تیار تھی ڳئے۔ انشاءاللہ پہلی کوں افتتاح ہے میٹرو بس دا۔ تے اساں ہݨ اپݨے شہر دے وچ، ساݙے راجن پور شہر دے وچ ٻہوں سجا کھڑے۔ تے مہربانی مریم نواز دیاں شکر گزار ہوں۔ اے ݙیکھو، خوبصورت شہر ساݙا راجن پور ہے۔ اے ݙیکھو، اے کرسیاں وغیرہ وی رکھین۔ اساں اتھیں ٻاہندے پیوں۔ تے اے ݙیکھو، اساں ولاگ بݨاوݨ تے راجن پور شہر دا۔ تے اساں ماشاءاللہ چھت وی لڳی ہوئی ہے اتے۔ وزیر اعلیٰ مریم نواز صاحبہ دا شکر گزار ہوں کہ ساݙے راجن پور شہر کوں ٻہوں ساری ترقی ݙتی تے خوبصورتی وی ہے، ماحول بݨیا پئے خدا۔ اساں ݙوجھا تہاکوں سٹاپ ݙکھیندے پیوں شہر دے وچ۔ تے اساں ہک شہر ہسپتال، سرکاری ہسپتال دے نال کھڑے۔ اے ݙیکھو۔ ساݙے ماشاءاللہ درخت ٻہوں سجے، ٻہوں درخت ہن، درخت ٻہوں سجے۔ اے فخر جہاں پارک سجی کھڑی ہے خدا۔ مہربانی سئیں، مہربانی۔ ٻیا ٹھیک ہو، خیریت ہے سئیں؟ اے ݙیکھو سئیں، اے کلمہ چوک وارہ کلاں۔ تے ماشاءاللہ ٻہوں سارا سجا کھڑے۔ تے اتھاں گھوڑا وی ٻہوں سارا خوبصورت تھیا کھڑے۔ گھوڑے کوں ماشاءاللہ سجیندے پن۔ تے لائٹاں شائٹاں، ماحول بݨیا پئے سئیں پارک دا۔ خوبصورتی اتنا ݙیندے پن، ماشاءاللہ بہترین ہے۔ اے ݙیکھو ساݙے پاکستان دا جھنڈا ہے، ایکوں خوبصورت ݙتی کھڑن۔ تے اساں اڳی تے ٹردے پئے سے، اڳی تے ماشاءاللہ کم کار تھیندے پن۔ تے مریم نواز آندی پئی ہے ساݙے راجن پور شہر دے وچ پہلی تے، تے اوندے وی شکر گزار ہوں۔ ٻہوں سارے محبتاں ہن تے اینجھے خوبصورتی ماحول بݨیندن۔ اے لائٹاں شائٹاں تے اے۔ اساں اپݨے ضلع راجن پور دے ڈی سی صاحب دے وی شکر گزار ہوں۔ انہیں لکھ محبتاں ہن، ساکوں خوبصورتیاں ساکوں ݙکھیندن، بڑا تے شغل ݙکھیندن، شو وغیرہ۔ تے ساݙے ایاں چھوٹے ٻال خوش تھیندن، نہال تھیندن۔ تے اساں ویندے پیوں ہݨ چوک اللہ آباد والے پاسے۔ تہاکوں چوک اللہ آباد دا سٹاپ ݙکھیندے پیوں، او اڳوں کیویں بݨیا پیا۔ اساں سئیں بانس کپیندے پیوں تے جوان بانس ݙیکھو کپیندا کھڑے۔ تے اساں ٻئے وی کپین تے او بانس او رکھن، کپ تے چا رکھے سے۔ تے اڄ اساں 15، 16 بانس کپݨن۔ ایویں نا بھائی؟ بانس کپیندا پئیں نا؟ فوکس کر، فوکس کر۔ بانس چا یار، بانس چا یار، بانس کپوں۔ تے اساں او کجھ کپ رکھے سے، اے چا رکھ نا۔ اے بانس چا رکھ۔ نہ، اے آوݨ ݙے، آوݨ ݙے، خیر ہے۔ نہ، اے نہ چا۔ بانس چا۔ ٻدھا جیویں کہ تساں ݙیہدے پیو اڄ اساں نے گاہک آ ڳئے۔ تے اساں کوئی ترے چار تپلاں ݙیوݨے، شاپر ݙیوݨے۔ اساں بانس کٹیندے پیوں۔ اے جوان کٹیندا کھڑے بانس بھائی۔ تے اڄ تہاکوں انشاءاللہ ݙکھیندے پیوں اساں میٹرو بس زیادہ ݙکھیندے پیوں۔ میٹرو بس سٹاپ جیڑھے بڑے بڑے ہن، اڄ او تہاکوں ݙکھیندے پیوں۔ تے ایہو چا گھن، ہاں۔ اے اساں، جوان ساݙا شیر ہے، ݙیکھ۔ کلیاں چاتس۔ ایویں نہ گودا، کلیاں چاتی نا۔ اے اساں پیمائش کریندے پیوں۔ انہاں ٹھوک ٹھوک سدھا کر۔ اوکے۔ ہاں، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ اے تھی ڳیا۔ قابو رکھیں۔ اے اساں لب لال پہلے نشان لیندے پیوں۔ چھوڑے۔ آ، ہݨ نشان لا اینکوں۔ او بھائی تلویں کوں لاویں، ہاں۔ لیکن نشان نہ لڳا، تیری خیر کائنی۔ بانسے والی کر تے کولا۔ دیکھ میں کٹیساں چا۔ سدھا کر رہے میں۔ نشان سدھے مارݨے۔ اے پچھے تے کر تھوڑا۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ کپ، کپ، کپ۔ اساں دی بانس کپݨے کوں تے جوان کپیندا کھڑے۔ تے اے ݙیکھو کیویں آری چلی پئے۔ جیویں، جیویں۔ ہݨ آسن اماں ابا تیݙا آسن لائق ساݙے ٻال، ہݨ تیݙی ہندی شادی کرن۔ اور رسی کھول چا، رسی کپ چا۔ اے یا، اے شاباش۔ کپݨ تے آکھ، سدھا میں۔ ٻئے کوں ݙے ونڄ، ٻئے کوں ݙے ونڄ، ٻئے کوں کپ۔ اینکوں چھوڑ ݙے، چھوڑ ݙے اینکوں۔ آ خیر۔ جوان تلوار ہے سئیں، تلوار رکھی کھڑا میں جوان۔ انج انج رکھی کھڑا جوان تلوار۔ اڄ امجد اپݨے فینیں کوں کیا ݙکھیندے پیوں؟ میٹرو بس دے سٹاپ ݙکھیندے پیوں نا؟ جلدے پیوں سٹاپ ݙکھݨ؟ انشاءاللہ دوستیں کوں اساں سٹاپ ݙکھیسوں اپݨے۔ تے حالی اساں اپݨے کم کار اچ کھڑوں۔ تے آئے اڄ اساں اپݨے دکان تے کھڑوں۔ تے ماشاءاللہ اڄ موسم ایویں پیارا تھیا کھڑے، ایویں بہترین موسم ہے پیارا۔ اڄ موسم ہے کہ نہ پیارا؟ نہ سردی ہے، نہ گرمی ہے۔ ہائے، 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 ہائے۔ نہ سردی ہے، نہ گرمی ہے۔ ایویں موسم ہے، ݙیکھو، اساں کشا کن سے پئی کھڑے، کشا کنا۔ ایویں جیکٹ دے وچ کھڑوں تے اوکے تے ہݨ ݙیکھ، ساݙا دوست امجد صرف کپڑے وچ ودے۔ ݙکدا ہے، ݙکݨ دی عادت ہے، تھوڑی بیماری ہے ݙکݨ دی، ایویں کہنا۔ اچھا، بدام کھادی کھڑے، خیر، خیر۔ بدام کھاندے رہنو کیا؟ نہ کر۔ میں آکھا اڄ ایویں تیز آری چلدی پئی ہے، بدام کھادی کھڑی ہاں۔ ہاں، تے روز تاں ترے ترے جرسیاں ہو جان۔ جی وے جی، اڄ بدام۔ بابا، بدامیں دا کیا نہیں، طاقت وݙی ہوندی ہے، ہاں؟ جی ہاں۔ طاقت ہے کیا نا بدامیں دی؟ پکی ڳالھ ہے۔ پکی ڳالھ ہے۔ اعلیٰ قسم دی ہے، ہاں؟ ٻیا فٹ ودی؟ طبیعت سدھا ٹھیک ہے۔ تے اڄ اساں دوستیں اپݨے کوں میٹرو بس دا اݙا ݙکھیندے پیوں تے بانس تلکدے ودے ہن۔ تے بانس چوکھے تھی ڳن؟ بانس گڑیاں وی چوکھے کٹیندیاں۔ ہاں، 8 تے 3، 11۔ تے چار ٻئے کٹݨے۔ ایویں نا؟ چار نا، پنج کٹیسن نا؟ ہک بنڈل، ݙو بانس۔ اچھا، چلو ٹھیک ہے۔ تے او تپلاں او سامݨے رکھے نی، پہلیاں پہلیاں۔ 6 12 دیاں تپلاں ہن۔ تے چھلیاں ہویاں، چھلیاں ہویاں تپلاں چاوݨیاں، ان چھلیاں کائنی تھیوݨیاں۔ تے اساں ہی آکھا دوستیں نال گپ شپ ماری کھڑے سے۔ بانس وغیرہ ݙکھݨے پئے۔ ساݙے نال اڄ کیبل والے آئے ودن تاراں ٻدھݨ واسطے۔ او ݙیکھو تاراں ٻدھیندا کھڑے جوان۔ تاراں ݙیکھ ٻدھیندا پئے۔ اسی میݙی عقل دی خشمو، اڄ آری میݙی غائب کیتی کھڑی ہے۔ کتھاں میݙی عقل دی خشمو؟ ݙیکھ، بانسیں دے وچ کہنے لکائی کھڑے، عقل میݙی دی خشمو۔ فٹا رکھ۔ تاں میں صحیح ہک ایڈ نوں انج زیادہ رکھݨی ہاں۔ اڄ دا ساݙا ولاگ بݨدا پئے دوستو، بڑا اچھا ولاگ بݨدا پئے۔ ہاں۔ جا۔ جوان ساݙا بانس کٹیندا ودے۔ چھک رکھ، چھک رکھ۔ جوان اڄ بدام کھادی کھڑے، بدام پستے۔ بدام پستے کھادی کھڑے اسی۔ آخری بنڈل ہے تے اساں آخری بنڈل کپ تے ولا اساں جوان کوں شاباش ݙیسوں، شاباش۔ تے سامݨے چکو رکھن، چکو ݙے تے جوان ولا روانہ تھیسے۔ ایویں نہ گودا، اے بانس کپیج ڳن ساݙے۔ تے ساݙے نال اڄ بجلی والے آئے کھڑن، کیبل والے لاوݨ۔ تے تاراں ماراں اچیاں کریسن۔ ݙیسیں حال جند۔ ݙو ݙو کپی پئی، آہا۔ لڳدا ہے بدامیں دا اثر ہݨ تھیندا پئے، ہاں۔ امجد، بدامیں دا اثر تھیندا پئے نا؟ بالکل صحیح۔ بالکل۔ بدامیں دا آخری اثر ہے، ہاں۔ ہاں، ادھ کلو کھیر ہے نا۔ ہائے، ہائے، ہائے۔ او بدامیں دے وچ ادھ کلو کھیر تے، ہائے، ہائے، بدام چوکھے پائن گودا۔ بدام نہ پچھ۔ ہائے ہاں۔ بدام آخری ہے نا۔ اڄ موسم جیڑھا ساݙا بݨیا کھڑے نا، ٻہوں سارا چنڳا موسم بݨیا کھڑے۔ وی آئی پی، ہاں۔ نہ سردی، نہ گرمی، ایویں اللہ پاک موسم ݙتی رہے تے کیاں، سبحان اللہ۔ چنڳیاں چنڳیاں نعمتاں اللہ پاک ݙتی رہے نے ساکوں، ہاں۔ ایویں نا بھائی؟ اڄ سردی گرمی کائنی، ہاں۔ اعلیٰ ماحول، زندگی تباہ۔ کیویں بھائی؟ ہاں، ویری گڈ، ویری گڈ۔ ݙیکھ جوان ساݙا کلھیں بانس کٹیس۔ اے ہن جوان ساݙے کم والے۔ اڄ بدامیں دا اثر اڄ اتھے ہی نکلدا پئے۔ ہاں، بدامیں دی طاقتاں اڄ اتھے ہی نکل جاوے نا۔ اچھا، اچھا، شادی کرݨی ہے، اچھا، جی، جی۔ اچھا، تائیں شادی کرݨی ہے جان۔ دوست، کیا حال ہے دوست؟ ٹھیک ودو؟ اللہ دی رحمت، دعا، رب دا احسان، شکر اللہ دا۔ ٻیا ٹھیک ہو؟ ٻہوں خدمت دا سیوا کروں تہاکوں سئیں۔ سئیں یوٹیوب۔ یا ݙیو سوال سنگت۔ جوان آہدے میکوں یکا ختم کیتی ویندی، میں شادی کرݨی ہے۔ میں آکھیا سئیں تیکوں لا چا بدام ٻیا کھوا ݙیسوں، بدام ٻیا کھویسوں نا تیکوں۔ ہاں نا؟ جی جی۔ ارے بھڑدا پئے بانسے لال۔ بانسے لال ایویں بھڑدا پئے جوان جیویں۔ ہائے ہائے۔ کشا بھڑے نا اڄ۔ ایویں نا بھائی؟ بھڑدا پیاں۔ آخری بھڑاں دے۔ تے گودا ساݙے بانس کٹیج ڳن سارے۔ بانس سارے کٹیج ڳن۔ تے اساں ہݨ ایہاں کوں تپلاں چیسے۔ اے جو آں شیر ݙیکھ، ترائے کوں ہک واری موڈھا ݙتی ویندے۔ آ خیر۔ آ ہݨ چکو چوں۔ بھڄا، بھڄا، بھڄا۔ بے اے سامݨے رکھے نے، اے سامݨے۔ اے اساں اڄ چکو چیندے پیوں۔ چکو تے رکشہ جوان کوں لݙویندے پیوں۔ لݙوا تے ولا ویسی اپݨا چکر سٹݨ۔ چکر سٹ تے ولا ولسی اساں میٹرو بس ݙکھیسوں تہاکوں۔ میٹرو بس دے اݙے وی ݙکھیسوں، سٹاپ، چھوٹے چھوٹے سٹاپ بݨدے پن۔ اے جیڑھی چک ہے نا گودا، ٻہوں صاف ستھری چک ہے۔ انہاں چوں ترے چا گھن گودا۔ ترے انچی ہن؟ ترے، ترے، ترے۔ صرف ترے؟ صرف ترے۔ ہاں، چھی سمجھے۔ نہ، نہ، ٹھیک ہے نہیں، صرف ترے ہن۔ اے نہیں چھلیاں میں اندروں ٻاہروں صاف ستھرے نہیں۔ مونڈھا ݙتی آواں؟ بشکینا نہیں وی توں وی ہاں۔ گودا اساں مونڈھا ݙے گھنوں تھولا جی۔ تہاکوں اساں اے اساں اپݨی چک چائی وینوں حصے دی۔ تے اساں ہݨ رکھیسوں ونڄ۔ تے اساں ہݨ چکو چائی وینوں۔ او پڄ ڳئے جوان۔ جوان اتھاں پڄ ڳئے تے اساں ہݨ اپݨی چک چائی وینوں۔ اے ݙیکھ اساں اپݨا حصہ چائی آندوں ہاں۔ اچھا۔ ہاں۔ اساں اپݨا گودا حصہ چا اے رکھے نے۔ جلدی چا تے آ، جلدی۔ ہمت کر، ہمت۔ میرے کوں پتہ ہے توں بدام کھادی کھڑی اڄ۔ اوئے ادھ کلو کھیر دے وچ، ہاں۔ ݙو ݙو چاہیے میں، اللہ دا بندہ۔ اچھا، اچھا۔ واہ، واہ۔ بس۔ ہاں، بس، آ پھٹا کڈھ ہݨ۔ آپ شاپر۔ ݙیکھو سٹاپ چھوٹے چھوٹے کتنا خوبصورت بݨے کھڑے ہن۔ تے اساں انہاں سٹاپ تے ماشاءاللہ میٹرو بس تے ہم، اساں شہر دے وچ صرف 20 20 روپے کرایہ انہاں سٹاپ دا۔ تے اساں ماشاءاللہ خرچہ ݙیکھو، بہترین خوبصورت میٹرو بس ہے۔ تے صرف 20 روپے کرایہ ہے میٹرو بس دا۔ تے خوبصورتی ماحول ہے، یہاں تے بڑے کن۔ اے سٹاپ ہن راجن پور دے۔ چھوٹے شہر دے وچ سٹاپ ہن اے میٹرو بس دے۔ وزیر اعلیٰ مریم نواز دے شکر گزار ہیسے، ساݙے راجن پور کوں ترقیاں کیتی پئی ہے تے ماشاءاللہ خوبصورتی بݨی پئی ہے۔ لوگ اتھاں ٻہوں سارے خوبصورتی پسند کریندن۔ تے اے ݙیکھو، خوبصورتی کوں پسند کر چھوٹے بچیں کوں وی گھن آندن اپݨا انشاءاللہ، تے اپݨا اے گھمیندن آن۔ تے حال استاد فٹ ودی۔ تے تہاکوں اساں اڳے تے اپݨا ݙکھیندے پیوں شہر خوبصورت۔ اے چوک دے وچ کھڑے سے اندر، کتاب چوک ہے سرکاری ہسپتال دے نال۔